من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور، وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام.
माशाअल्लाह, अल्लाह ताला तारी इस्लाम को जज़ाए खैर अता फरमाए। पीछे जो फाजुल थोड़े दाएं तरफ बाएं तरफ आगे आए, थोड़ा आगे बढ़े, अल्लाह जज़ाए खैर दे। बुजुर्गान मोहतरम, खत्म नबूवत का मसला बहुत अहम मसला है। हमारा ईमान उसी वक्त कामिल होगा जब रसूल